اسان جي سنڌي ماڻهو يا خاص ڪري سنڌ ۾ ۽ سنڌ کان ٻاهر جتي سنڌي رهن ٿا اتي هڪڙو جيڪو رواج آهي آدر ڀاء ڪرڻ جو ان تي ڳالهائينداسين ته اهو ڪڏهن کان سنڌ هن ماٿري ۾ رائج آهي. انتهائي اهم موضوع آهي دوستن کي گذارش آهي ته هي آخر تائين وڊيو ٻڌن. سنڌ ۾ جڏهن به يا سنڌ کان ٻاهر جتي به سنڌي رهن ٿا، چار سنڌي رهن ٿا ته جڏهن هڪ ٻئي سان ملندا آهن ته هو ملڻ وقت يا موڪلائڻ وقت هٿ ٻڌي هٿ ٻڌي آدرڀاء به ڪندا آهن ۽ موڪلائيندا به آهن. معنيٰ هڪ ٻئي کان موڪلائڻ وقت به هٿ ٻڌندا ۽ آدرڀاء ڪرڻ وقت به هٿ ٻڌندا. هاڻي اهو هٿ ٻڌي آدرڀاء ڪرڻ يا موڪلائڻ جو رواج سنڌ ۾ ڪڏهن کان آهي؟ خاص ڪري سنڌو ماٿري ۾. اڄ به سنڌ جا رهواسي هڪ ٻئي سان ملڻ يا وري موڪلائڻ وقت هٿ ٻڌندا آهن. هٿ ٻڌي کيڪارڻ جي جيڪا واٽ آهي اها سنڌو سڀيتا جي وارثن جي آهي. معنيٰ هزارين سال هزارين سال آڳاٽي آهي. هي معنيٰ اسان وٽ رواج جيڪو آهي، ريت اهي، رسم اهي، محبت هڪ ٻئي کي آڇڻ آهي اها 5000 سالن کان به وڌيڪ آڳاٽي آهي. هاڻي پاڻ هن وڊيو ۾ اهو ٻڌائينداسين ته سنڌو ماٿري ۾ هٿ ٻڌي آدرڀاء ڪرڻ جو طريقو ڪڏهن کان رائج آهي ۽ ان جا اسان کي ثبوت ڪهڙا مليا آهن. معنيٰ ڳالهه ٻولهه پاڻ جيڪا ڪنداسين اها ثبوتن جي حوالي سان ڪنداسين. ائين هوائي توائي ڳالهه تاريخ ۾ تهذيب تي تحقيق ۾ يا ڪنهن به قسم جي سائنس جو ڪو به شعبو هجي ان ۾ جيڪا به تحقيق ٿيندي آهي ڳالهه ٿيندي آهي اها ثبوتن سان ٿيندي آهي ته برصغير ۾ قديم ماڳن جون کوٽرايون ٿيون انهن مان اها ڳالهه ثابت ٿي ته سنڌو سڀيتا جو جيڪو ڍرڪي پوڻ جنهن کي هي زوال ٿا چون اسان ته چئون ٿورو پوئتي هٽي وئي مختلف سببن جي ڪري ان ۾ خاص جيڪو وڏو سبب هيو اهو ماحولياتي تبديلي هئي ته هتان هن ماٿري مان ماڻهو نون ماڳن جي تلاش ۾ اوڀر طرف لڏ پلاڻ ڪري ويا. خاص طور تي اوڀر وارن علائقن ۾ هتان سنڌو ماٿري جا ماڻهو لڏ پلاڻ ڪري ويا. هاڻي قديم آثارن جو هڪڙو ماهر آهي پوشيل. پوشيل چوي ٿو ته 1900 قبل مسيح ۾ سنڌو ماٿري جي اوڀر طرف يعني موجوده انڊيا ۾ هتان جي ماڻهن جي لڏ پلاڻ ٿي. ان وقت اتي جيڪي ماڳ ها انهن جو انگ 218 مان وڌي 853 ٿي ويو. هتان ماڻهو اوڏانهن ويا. هاڻي گنگا ماٿريء ۾ جيڪي کوٽرايون ٿيون آهن انهن مان پتو ٿو پوي ته سنڌو سڀيتا جي پوئتي پوڻ کان ڪجهه صديون پوء يعني 1200 قبل مسيح ۾ انهن شهرن جو گنگا ماٿريء ۾ بنياد پوڻ شروع ٿيو، جنهن مان اها ڳالهه پڌري ٿئي ٿي ته سنڌو تهذيب جو تسلسل رڪجي نه ويو هو، پر اها سنڌو ماٿريء جي اوڀر يعني گنگا ماٿريء ۾ اهو تسلسل جيڪو هيو سنڌو تهذيب جو اوڏانهن جاري رهيو، هتي هتي به جاري رهيو پر سوڪهڙو ۽ ٻين سببن جي ڪري اهو ٿورو ڍرڪي پيو، سست ٿي ويو. هاڻي ڀارت جي رياست هريانا جي قديم ماڳ ڀاڳون پور آهي، اتي کوٽرائيء مان هڙاپا جي آخري دور جي باقيات ٿي ملي. جڏهن ته مٿين تهه مان ويدڪ دور جي باقيات ٿي ملي، جيڪا 1200 قبل مسيح جي دور جي آهي. معنيٰ سنڌو تهذيب پوء به هلندي رهي. معنيٰ جنهن مان پتو پوي ٿو ته هي هن ماڳ کي هڙاپا جي آخري دور جي ماڻهن کان پوء ويدڪ دور جي رهواسين ٻيهر آباد ڪيو. ساڳي طرح ڀارتي رياست آهي گجرات. ان جي سورٺ ريجن جي راجڪوٽ ضلعي ۾ سنڌو سڀيتا جو هڪڙو قديم ماڳ مليو آهي روجڙي. ان جي کوٽائيء مان به سنڌو سڀيتا جي تسلسل برقرار رهڻ جا ثبوت مليا آهن. اهو توهان کي ان ڪري ٿا ٻڌايون ته ڪافي ماڻهو چوندا هوندا ته 1500 قبل مسيح ۾ سنڌو تهذيب ختم ٿي وئي، ان جون ريتون، رسمون سڀ جيڪي به شيون ختم ٿي ويون، ٻاهرين ماڻهن اچي حملو ڪيو، هتان هي سنڌي ماڻهو جيڪي هن جا اصل وارث هيا ڀڄي هليا ويا. ڪاڏي هليا ويا؟ چيائين سائين اهو تامل ناڊو، تيلگو الائي ڪٿي وڃي پهتا. ته جديد تحقيق ان شيء کي رد ڪيو آهي ته اڄ به اسان وٽ اها ساڳي تهذيب موجود آهي، ساڳيون ريتون رسمون 5000 سال، 10,000 سال گذرڻ باوجود اڄ به اسان جي تهذيب جو تسلسل برقرار آهي. هاڻي هي جيڪو روجڙي آهي ماڳ راجڪوٽ ضلعي ۾ سنڌو سڀيتا جو هن ماڳ جي گريگوري پشيل ۽ ايم ايڇ راول طرفان 1982 ۽ 1995 ۾ کوٽرائي ڪرائي وئي. هن ماڳ جي هيٺين تهه جو واسطو جيڪو آهي سو سنڌو سڀيتا جي عروج وارو دور يعني 2500 قبل مسيح کان 2200 قبل مسيح سان آهي. جڏهن ته وري مٿيون تهه جيڪو آهي اهو ويدڪ دور 1900 قبل مسيح کان 1700 قبل مسيح سان واسطو رکندڙ آهي. ماهرن موجب ٻنهي تهن ۾ ساڳي ثقافت جو تسلسل آهي. مارڪ ڪينوائر موجب سنڌو ماٿري ۾ ان وقت مختلف نسلي گروپن پنهنجي پنهنجي سڃاڻپ لاء مختلف مهرون ايجاد ڪيون هيون، جن ۾ هڪ سڱي، هڪ سڱ واري ڍڳي ۽ مينهن جا نشان علامت طور اختيار ڪيا ويا. هڪ سڱي ڍڳي جي علامت سنڌو ماٿري جي رهواسين جي جيڪا ايجاد هئي، اهم ايجاد هئي، جيڪا هو پنهنجي مهرن تي اڪيريندا هيا، ٺهرائيندا هيا. هاڻي اها جيڪا آهي سا اها جيڪا ايجاد هئي صديون اڳ سنڌو ماٿريء مان ميسوپوٽيميا معنيٰ عراق جي تهذيب تائين پهتي. مارڪ ڪينوائر لکي ٿو ته ماضيء ۾ محققن طرفان سنڌو تهذيب بابت اهو نتيجو ڪڍيو ويو ته 1750 قبل مسيح ۾ هن سڀيتا جا ماڳ اوچتو صفحي هستي تان غائب ٿي ويا يا مٽجي ويا. جيئن اسان وٽ ماڻهو چون ٿا بابا ختم تهذيب ته ٻيا ٽيا شهر بس سڀ فنا ٿي ويا. پر هو ٿو چوي مارڪنوائر ته اسان جي تازي تحقيق ثابت ڪيو آهي ته سنڌو تهذيب جي عروج کان پوء وارو جيڪو فيز آهي 1900 قبل مسيح کان 1300 قبل مسيح تائين هڙاپا جي شهرن ۾ ساڳيا ماڻهو آباد رهيا. هاڻي قديم آثارن جي ماهر ڪينوائر موجب سنڌو سڀيتا جي پوئين دور جي برادرين ۾ ڪنهن به نئين قسم جي آبادي يا ماڻهن جي موجودگيء جو ڪو به ثبوت نه ٿو ملي. ڪي ٻاهريان ماڻهو آيا هجن، انهن حملو ڪيو هجي، هتي رهيا هجن، هتان وارن کي ڀڄائي ڪڍيو هجن ته ان قسم جي آباديء جي معنيٰ لڏپلاڻ يا نئين آباديء جي اچي رهائش جو ڪو ثبوت نه ٿو ملي. سنڌو تهذيب جي عروج واري دور بعد به ساڳيو ڪلچر برقرار رهيو. هڙاپا جو ايڇ ڪلچر ۾ اهي ساڳيا ماڻهو آباد رهيا، جيڪي ان کان اڳ سنڌو تهذيب جا وارث هيا. سندن ئي تهذيب جو تسلسل برقرار رهيو. اسڪليٽل بايولاجي آهي جي ان جي ماهرن موجب سنڌو سڀيتا جي وارثن ۽ موجوده دور ۾ سنڌو ماٿريء ۾ رهندڙ ماڻهن وچ ۾ هي اهم ڳالهه آهي ته هڏاون پڃرن بابت جيڪا مهارت رکندڙ ماهر آهن اهي ٿا چون ته سنڌو سڀيتا جي وارثن ۽ موجوده دور ۾ هن ماٿريء ۾ رهندڙ ماڻهن وچ ۾ قد بت يعني حياتياتي طور تي هڪ جهڙائي موجود آهي معنيٰ ان وقت اهي ماڻهو هيا جيڪي اڄ هن خطي جي اسڪليٽل رڪارڊ ۾ سنڌو سڀيتا جي دور کان وٺي اڄ تائين ڪا به وڏي وڏي پيماني تي تبديلي نظر نٿي اچي. اسڪليٽل بايولاجي جو آمريڪي ماهر آهي ڪينٿ اي آر ڪينڊي ان جو ڪتاب آهن ان ترت ۾ توهان ڏسي سگهو ٿا پڙهي سگهو ٿا هو ٿو چوي ته هن خطي ۾ انساني هڏاون پڃرن جي اڀياس بعد هو ٿو چوي ته مان هن نتيجي تي پهتو آهيان ته آريائي نسل جي ماڻهن طرفان هن خطي ۾ اچي آباد ٿيڻ يا هتان جي وارثن کي ڀڄائي ڪڍڻ جو ڪو به ثبوت نٿو ملي. انساني هڏاون پڃرن جي اڀياس مان پتو ٿو پوي ته موجوده جيڪو انڊيا آهي ۽ پاڪستان ان جا ماڻهو سنڌو سڀيتا جي دور سان واسطو رکندڙ ماڻهن جهڙي جسماني بناوٽ رکندڙ آهن معنيٰ ساڳا جسم، ساڳو چهرو، هڏائون پڃرا. هن ماٿريء ۾ 60 کان 65 هزار سال اڳ آباد ٿيندڙ ماڻهو اڄ به موجود آهن. جڏهن ته جارج ارڊوسي موجب قديم هڙاپا جا رهواسي موجوده وقت جي پاڪستان ۽ اتر اوڀر ڀارت ۾ رهندڙ ماڻهن کان مختلف نه هيا. هاڻي ڪينٿ ڪينيڊي موجب سنڌو سڀيتا جي اوج واري دور جي خاتمي بعد هن خطي جي ماڻهن جي ڊيموگرافيء ۾ ڪنهن به قسم جي تبديلي نظر نٿي اچي. ڪينڊي سنڌو سڀيتا ۽ گنڌاوا، گنڌارا، ساري گنڌارا تهذيبن وچ ۾ ڀيٽ ٿو ڪري. هو لکي ٿو ته گنڌارا تهذيب جي دور ۾ به اسان کي ٻاهران آيل آرين يا ٻين ماڻهن جي حياتياتي سڃاڻپ جي ڪا به نشاني نٿي ملي. جڏهن ته ٻنهي تهذيبن جي ماڻهن جي حياتياتي يعني جسماني بناوٽ ۾ هڪ جهڙايون ضرور ملن ٿيون. ان ڪري موجوده دور ۾ هن خطي ۾ رهندڙ ماڻهو سنڌو سڀيتا جي وارثن جو اولاد آهن. اولاد سنڌو ۽ گنڌارا تهذيب جا رهواسي حياتياتي، Biological، طور هڪ ئي گروپ سان واسطو رکندڙ هيا. گنڌارا تهذيب جي ماڻهن جو ڪنهن به ٻاهرين ماڻهن جي گروپ سان ڪو به واسطو نه هيو. معنيٰ گنڌارا تهذيب سنڌو ماٿري جي تهذيب جو تسلسل آهي. ڪينڊي موجب هڙاپا جي مٿين تهه سميٽري ايج ڪلچر جا رهواسي اهي ئي ماڻهو هئا، جيڪي هڙاپا جي عروج واري سنڌو تهذيب واري دور ۾ موجود هيا. سنڌو ماٿري ۾ اڄ به اهي ماڻهو آباد آهن، جيڪي سنڌو سڀيتا جي عروج واري دور ۾ هن خطي ۾ رهندڙ هيا. سندن فزيڪل خاصيتن ۾ اڄ به هڪ جهڙائي موجود آهي. هن خطي ۾ سنڌو سڀيتا جي دور ۽ اڄوڪي دور ۾ رهندڙ ماڻهن جي وچ ۾ جينيٽڪ، Genetic، هڪ جهڙايون موجود آهن. هاڻي ناميارن bio anthropologists Pratap C Datta, Pratap C Datta, Kenneth A R Kennedy, B A Hemphill ۽ S R Willoughby Sindhu سڀيتا جي ماڳن تان جيڪي ملندڙ انساني ڍانچا آهن، انهن بابت مختلف دورن ۾ مليل انساني ڍانچن سان انهن ڍانچن جي ڀيٽ ڪندي اهو نتيجو ڪڍيو آهي ته سنڌو ماٿريء ۾ اڄ به اهي ئي ماڻهو رهندڙ آهن جيڪي سنڌو تهذيب جا خالق هيا. انهن ماهرن موجب فزيڪل اينٿروپلاجيڪل ڊيٽا آرين جي حملي واري ٿيوري کي رد ڪري ٿي. سندن موجب برصغير جي اتر اولهه سيڪٽر ۾ سنڌو سڀيتا جي ڍرڪي پوڻ بعد ڪنهن به قسم جي ڊيموگرافڪ تبديلي نظر نه ٿي اچي. نامياري اينٿروپالاجسٽ ايس آر ولمبي چيو آهي ته انساني ڍانچن جي چڪاس مان اهڙو ڪو به ثبوت نه ٿو ملي ته سنڌو ماٿري جي سڀيتا تي ٻاهران آيل حملي آورن قبضو ڪيو هو. سنڌو سڀيتا ۽ ان کان پوء واري ڪلچر ۾ ڪيتريون ئي هڪ جهڙايون مليون آهن، جيڪي تهذيب جي عمل جي جاري رهڻ جو ثبوت آهن. معنيٰ ان وقت کان اڄ تائين اها تهذيب جاري آهي. سنڌو سڀيتا جي دور ۾ هڪ ٻئي سان ملڻ وقت سنڌو سڀيتا معنيٰ 10,000 سال اڳ کان هڪ ان دور ۾ هڪ ٻئي سان ملڻ وقت هٿ ٻڌي آدرڀاء ڪرڻ جو رواج هيو، هٿ ٻڌي آدرڀاء ڪندا هئا. ٺيڪ اڄ به سنڌ جا رهواسي هڪ ٻئي سان ملڻ يا وري موڪلائڻ وقت هٿ ٻڌندا آهن. پوء ڀلي هو ڪهڙي به مذهب سان تعلق رکندڙ هجن، ڇا جي ڪري جو هي جيڪا هٿ ٻڌي آدرڀاء ڪرڻ يا موڪلائڻ جي جيڪا ريت آهي، رسم آهي، ان جو مذهب سان ڪو به واسطو ڪونهي. اهو اسان جي تهذيب آهي، اهو اسان جو ڪلچر آهي. اسان وٽ سنڌي جاتي خاص طور تي هندو برادري جا ماڻهو به هڪ ٻئي سان نمستي ڪرڻ وقت هٿ جوڙيندا آهن. مسلمان به ائين ڪندا آهن. سنڌ ۾ ان کي هٿ جوڙ ڪرڻ به سڏبو آهي. ادا هٿ جوڙ آهي، اسان جي هن سان هٿ جوڙ آهي. معنيٰ هڪ ٻئي سان جڏهن اسان ملندا ڪندا آهيون، ايڏا اسان هڪ ٻئي جي ويجهو آهيون جو هٿ جوڙيندا آهيون هڪ ٻئي سان. هٿ جوڙ ڪرڻ. هٿ ٻڌي کيڪارڻ. هاڻي اهو جيڪو هٿ ٻڌي هڪ ٻئي جو آدر ڀاء ڪرڻ جو طريقو 5000 سال گذرڻ باوجود اڄ به سنڌ ۾ رائج آهي. سنڌو سڀيتا جي قديم ماڳ هڙاپا مان هٿ ٻڌي آدر ڀاء ڪرڻ جو مجسمو هٿ آيو آهي. هاڻي اهو مجسمو آرڪيالاجي جو ماهر آهي ايم ايس ويٽس ان هڙاپا جي کوٽرائيء مان هٿ ڪيو. هاڻي اهو جيڪو مجسمو آهي، اها جيڪا مهر آهي، اهو هن وقت نيشنل ميوزم نئين دهلي ۾ رکيل آهي. معنيٰ ڪنهن کي به ڏسڻو آهي يا جيڪي اتي دوست آهن اتي وڃن ٿا ته اهي اتي نيشنل ميوزم دهلي ۾ هٿ ٻڌي آدرڀاء ڪرڻ جو جيڪو مجسمو هٿ آيو آهي اهو اتي موجود آهي. ته معنيٰ هٿ ٻڌي آدرڀاء ڪرڻ جو رواج جيڪو سنڌ ۾ اڄ به موجود آهي، اهو 5000 سال کان به آڳاٽو آهي ۽ اهو سنڌو تهذيب جو تسلسل برقرار رهڻ جو وڏي ۾ وڏو ثبوت آهي.